بیال کتا۔ برو، برو چما می شوت پادا برو۔ ما وہ بیالوں۔ بستا زور، تر بری اسکولا۔ اس کی ماس کی دپے کا اسکولا۔ حال کا اعجاز جان چونے؟ حال برابر ہے، حال تو برابر ہے۔ سلام علیکم۔ سلام دیگا۔ 10 منٹ نہ کرونا ہی نہ۔ آ کجا روگا ہے؟ چوکا اسکول میں روگا ہوں۔ واہ، بچا؟ ہاں، من تو کجا روگا ہے؟ ہاں، مسجد تا رو نماز۔ ہاں، شر، شر، احتیاط کن۔ اور تئی چوک تو جوانک نہیں آورتا، جوانک۔ جوانی چوک، تبی لوگاں ڈرس من آورتا۔ ہاں، شر، شر، تبی اسکول میں یار۔ کرونا ہی اسکول میں جوانک۔ شر، وش منا، شر، وش منا۔ حال کا اسماعیل جان چونے؟ چونے، شکر برابر ہے۔ کجا روگا ہے؟ اسکول چوکا برگا۔ ماسک دپا نہیں۔ ماسک نہیں۔ تو نہ زانے اسکول بغیر ماسک کا نیلا۔ ماسک صحیح نہ ہو۔ شر بزو ماسک دپا بدے۔ شر گڑا وشی۔ شر وشی، احتیاط بکا ہو۔ شر وشی۔ وشی، وشی۔ ہاں، شر، شر، موج چکا بھی برگا ہوں۔ اے چوک نام کیا ہے؟ قاسم۔ کچھ کا وانگا ہے؟ کچھ تو وانگا ہے؟ بیار کتا۔ بیار کتا؟ ایشی صوبہ میں بات کتا، میں اسکول راہ بھی بیار کتا۔ شر بے ماشوم پڈی کے راؤنڈ میں۔ داش ماہ وقت کہ اسکول ماسٹر کے ہاں، اسکول بند بوتگ نا۔ چوکا، چوکی نا، ہاں؟ اسکول ماسٹر نام کے بوتا؟ ہاں، بیار کتا۔ خبر پڑی۔ ہاں، باری کیش نوکی ماسٹر اتا۔ بلے ماسٹر مارا کلاس کی گلی میں مارے لوگا وقت۔ او، بابو آنگی شیریں ہے۔ بابا، ترا بچی بلی، کلگ ملگ نی ترا بلی، آنگا تو کلگ ترا بلی، داری دور دے بچا۔ مرچی اولی روچ اسکول پشا، چشما بند بوتگاں، نہ طالب نہ ماسٹری۔ شما تو سال۔ تئی نام کئے؟ عاصم۔ تو کجے گے؟ چکن میں۔ تو زانے نو بغیر ماسکا گنڈو نہ آن۔ 6 ماہ بعد نو اسکول پہ بوتگاں، کورونا دوری۔ تو وتی دست چتگاں؟ تو بچہ پادا بنے ایک دو بیوان۔ ماسٹر تو ہوں کمال کنے۔ 6 ماہ بھی اسکول بند بوتگا۔ منا ایک دو یک، منا وتی نام یاد نہ بوتا۔ ما یہ حال کن کتا، منا یاد بوتا، منا ایک دو یاد۔ سلام علیکم ماسٹر۔ وعلیکم السلام۔ تو بنے حال کن تیری؟ موت چوک داخلہ آورتا۔ شر کتا آورتا۔ داخلہ بنے ہاں؟ آو، است۔ گڑا باندا منی چوک انشاءاللہ اسکول ءَ پیداک انت۔ بلے ماسک ئی دپا بی۔ ہاں، شر۔ چو اسکول ءَ گھنٹو چالو ہے۔ سلام علیکم ماسٹر۔ وعلیکم السلام۔ یہ ماسٹر کورونا نے۔ آل کا ماسٹر گھنٹو ماسک ئی دپا۔ اسکول پہ بوتن صحیح ہے نو۔ آؤ۔ ماسک دپا، ماسک چی استا؟ کورونا دور ہیں، ہمک گنڈو۔ بی ماسک بے دا نیلنتی۔ ہاں، نیلنتی کرونا ہے؟ او۔ شر ماسک وش گڑا۔ وش۔ دو، دو، تین، تین، چار، چار، پانچ۔ سلام ماسٹر۔ وعلیکم السلام۔ حال کا برابر ہے؟ ہاں، برابر شما۔ وانگے بر ترتیب چونی بچا؟ وانگے ترتیب شر ہے، اللہ شکر ہے۔ تی گوانڈو کم ہوا۔ گوانڈو ای اولی روچی شما وتی گنڈو بوشے ولی وانگا کاں، امیتگے گنڈو بوشے ولی وانگا کاں۔ آو، شر، شر۔ مرچیگیں مئے ویڈیو ہمے بارہ ءَ، ہمے واسطہ ایں کہ 6 ماہ بعد اسکول پہ بوتگاں، وتی چکاں اسکول ءَ را بدیے اور آ ماسک بھی بدیے، ماسک بھی بکنے اور ہر کسی چکاں کلگیں، پشاکیں یا تپیگیں، آ لوگا چی دم مکنے، چیا کہ اے بلائیں بیماری شکست نزاں کہ ہستیں کہ نیستیں۔ اور مارا کمنٹ بکن، کمنٹ بدیے اور مارا لائک بکنے اور مئے دیمے ویڈیو انتظار بھی بکنے۔